علیکم، کیویں حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ کھڑے اساں قبرستان، تساں کوں پورے قبریں دا نظام سارا ݙکھلیندے ہیں۔ ولا جیڑھیاں جیڑھیاں قبراں پٹیاں پئن، جیڑھیاں جیڑھیاں مقصد ڳالھ تے صحیح، اتھاں مقصد ڳالھ تے صحیح کائنی، کھݙے تھئے پئن وچ اندروں، ٻہوں زیادہ کھݙے تھئے پئن، قبراں واضح نظردیاں پئن، او تہاکوں ݙکھلیندے ہیں۔ ٹھیک ہے، اللہ پاک تہاݙی زندگی دی خیر۔ السلام علیکم، تساں اے ݙیہدے پئے وے قبرستان، اساں آ چکے ہیں۔ تساں، میں جیں ویلے ویندا پیاں، گزردا پیاں، تہاکوں قبریں دا ٻیا ماحول ݙکھالݨ چاہندا ہاں تے ولا ہک نکڑے ٻچے دی قبر کھٹیندی پئی۔ میں آکھیا چلو ویڈیو بݨا گھناں، تہاکوں اے وی ݙکھالاں کہ کینجھے طریقے نال، کیویں کیویں طریقے نال۔ ݙیکھو تساں اے سامی وے نکڑا ٻال ہا، تقریباً 8، 9 سال دا، اوندی طبیعت خراب تھئی ہے۔ میں آکھیا چلو قبر وی تھوڑی جئی کھٹوا گھدی میں انہیں نال، کیونکہ ثواب ہے، ثواب تھیندے، کیونکہ اساں وی ایہیں قبرستان آوݨے ہیں تے ایہیں قبر اچ وی ساݙی وی شالا او اللہ پاک نصیب بݨا ݙیوے قبر اچ ونڄݨ دا، کفن وی ساکوں مل پوے۔ ٻی ویڈیو میں بݨائی وی اوندے تے پورا دا پورا مقصد ڳالھ تے جیڑھیاں قبراں ڳلے تھئے پئن، جیڑھیاں قبراں کوں، قبراں واضح نظردیاں پئن، او وی ہن پیاں میݙے کولو۔ ہݨ کریندے پئے ویڈیو دا اینڈ تے اڳلا جیڑھا میں پارٹ چڑھیساں اوندے تے بالکل بالکل سارا سسٹم ہوسی پیا قبراں دا۔ جیڑھی جیڑھی جا تے قبراں واضح نظردیاں پئن، ٻہوں وݙے ڳلے تھئے پئن قبراں تے، تے او میں ایہو کریساں تہاکوں اڳلے پارٹ تے تہاکوں ݙکھلیساں۔ ٹھیک ہے، اللہ پاک خیر کرے۔ جیکر تہاکوں ساݙیاں ویڈیو چنڳیاں لڳن تاں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ اللہ حافظ، ملدے ہیں اڳلی ویڈیو تے۔